علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے۔ حمد و ثنا توں بعد، حضور علیہ الصلوٰۃ والسلام دے پاک درودیں توں بعد دعا کرو، اللہ رب العالمین اپݨے بھائی محمد اکبر دی گھر والی دی بے حساب مغفرت فرماوے، اوں بی بی کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے، تمام خاندان دی خیر فرماوے، تمام خاندان کوں صبر دی توفیق عطا فرماوے۔ محبت نال ہک دفعہ درود شریف پڑھو چا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم علیہ۔ نبی سوہݨے دے غلامو، اساݙے علامہ صاحب ٻہوں محبت رسول تے گفتگو کیتی ہے، اللہ پاک انہاں دی عمر دراز کرے، اللہ پاک انہاں دے علم عمل وچ برکت عطا کرے۔ جو حدیثاں انہاں سݨائے نے حق تے سچ ہن، اللہ میکوں وی تہاں ساریاں کوں وی عمل دی توفیق عطا فرماوے۔ دوستو، اے مجمع ہوندے کہ اللہ تے اوندے محبوب دے بندیاں کوں قریب کیتا ونڄے۔ باقی کوئی خطابت دی لوڑ کائنی ہوندی۔ ایویں قل شریف وی پڑھو بیٹے تاں ٹائم پاس تھی ویسے، کلمہ شریف پڑھو ٹائم پاس تھی ویسے، لیکن علماء کرام کوں سݙݨ دا مقصد اے ہوندے کہ کجھ چیزاں ہوندین جیڑھیاں بندے کوں پتہ کائنی ہوندیاں۔ عالم دین 7، 8 سال مدرسے دے وچ پڑھ تے حدیث مصطفیٰ، او ولا جنازے دے ٹائم، قل خوانی دے ٹائم، میلاد مصطفیٰ دے ٹائم، جنہاں جنہاں بھراویں کوں نی علم ہوندا، انہیں تک حدیث تے قرآن پڄاوݨ مقصد ہوندے۔ نبی سوہݨے دے غلامو، اللہ پاک دا اٹل فیصلہ ہے، کل نفس ذائقۃ الموت، جیڑھا وی جسم تے روح دے نال ہیں جہان تے آئے، ہوں واپس رب دی طرف پلٹݨا ہے، ہوں موت دا ذائقہ چکھݨا ہے۔ لیکن موت موت دے وچ فرق ہے۔ ہر بندہ مرݨ والا اے کائنی کہ قبر دے وچ ختم تھی ونڄے۔ مسلمان دی اے شان ہے کہ کجھ وقت تک ہوندی روح جدا تھیندی ہے قبر دے وچ، ول علماء کرام موجود ٻیٹھن۔ جیویں موہری بند تھیندی ہے، اللہ دا حکم آندے کہ ہیں جان دے وچ دوبارہ روح لوٹا ݙتی ونڄے جسم دے وچ۔ جیں ویلے روح لوٹا ݙتی ویندی ہے، جیویں آپاں ہک ٻئے کوں ݙیکھدے ٻیٹھے سے، گفتگو وی کر سڳدوں، سݨ وی سڳدوں، ایویں ہی اللہ پاک مرݨ والے کوں شان عطا فرمیندے، اونکوں نویں زندگی ملدی ہے۔ منکر نکیر جیڑھے قبر دے وچ آ تے سوال جواب کریندن، انہیں دا او سوال وی سݨدے تے جواب وی ݙیندے۔ سوالیں دی وی تیاری کرݨی ہے، جوابیں دی وی تیاری کرݨی ہے۔ کملی والے دی محبت اساݙے علامہ صاحب تہاکوں ݙسیندے ٻیٹھے ہن، ایندی بڑی اشد ضرورت ہے۔ اگر نبی سئیں نال تعلق کامیاب ہے تاں ول علامہ اقبال صاحب نے خوشخبری ݙے ݙتی ہے۔ علامہ اقبال رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندن، اگر نبی سئیں دا ادب تیں کنے مکمل ہے، محبت تیں کنے مکمل ہے، تاں ول تیکوں مبارک ہووے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ اگر نبی سئیں دا ادب والا ہیں توں، تاں ول اے جہان ݙوہیں وی تیݙن، لوح و قلم وی تیݙن، اللہ وی تیݙا ہے، جنت وی تیݙی ہے، جو کجھ رب تعالیٰ دا آسمانیں دے وچ، زمینیں دے وچ نظام بݨیا ہویا ہے، خزانے بݨیے ہوئن، مصطفیٰ دی نوکری دے صدقے سارا کجھ تیݙے واسطے ہے۔ ہک دفعہ توں کملی والے دا بݨ ونڄ۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، روح لوٹا ݙتی ویندی ہے۔ قبر والے کوں ٻلہا ݙتا ویندے، فرشتے سوال شروع کریندن، من ربک، تیݙا رب کون ہے؟ جیڑھا ہوندے مسلمان، صاحب ایمان، او فوراً آکھیندے، ربی اللہ، اللہ ہی میݙا رب ہے۔ ول او ݙوجھا سوال پچھدن کہ من نبیک، تیݙا نبی کون ہے؟ نبی تاں بے شمار ہن، 1,24,000 کم و بیش نبی ہن۔ اپݨے نبی دا ناں یاد رکھݨا ہے، محمد مصطفیٰ، محمد رسول اللہ۔ بس اے ناں ساری زندگی پڑھدے رہے جو یاد رہ ویسے۔ جیں ویلے او نبی سئیں دے بارے پچھسن تاں جیڑھا صاحب ایمان ہوسے، او ناں وی ݙسیسے کہ میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نوکر وی ہاں، انہیں دا امتی ہاں، انہیں دا کلمہ پڑھݨ والا ہاں۔ ول او اشعار وی پڑھسے عاشقیں والے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا حبیب اللہ۔ اے فرشتو، میں تاں ایہے اشعار دنیا تے وی حضور تے بھیجیندا رہ ڳیاں، درود و سلام، ہݨ وی موقع مل ڳئے تاں میں پچھی تے نہ رہساں۔ فرشتے بڑے خوش تھیسن، ول او پچھسن، اچھا، اللہ دی پہچان وی ہے، نبی سئیں دی پہچان وی ہے، تیݙا دین کیا ہا؟ مذہب تاں ڈھڳ سارے ہن، کیڑھے دین تے ہاویں توں؟ جیڑھا صاحب ایمان ہوندے، او فوراً بلا جھجک سوال دا جواب ݙیسے، دینی الاسلام، میݙا دین اسلام۔ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ وی فرمائے، محبوب پیارے، مذہب تاں میں ساریاں کوں عطا کیتم، لیکن جیڑھا پسندیدہ دین اسلام اللہ دی نگاہ مبارک دے وچ، رب تعالیٰ دے علم مبارک دے وچ جیڑھا سب توں پسندیدہ دین ہے، او اپݨا دین ہے۔ اسلام تے ہیسے آپاں الحمدللہ، حضور دا کلمہ پڑھݨ والے سے، حضور دے ناں تے خوش تھیوݨ والے سے۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب دے صدقے ایں جہان دے وچ وی کامیابی ہے، آخرت آلے مکان دے وچ وی کامیابی ہے۔ نبی سوہݨے دے غلامو، حساب تھیسے محشر دے ݙینہہ، نماز دا پچھا ویسے محشر دے ݙینہہ، روزے دا پچھا ویسے محشر دے ݙینہہ، زکوٰۃ، صدقات، خیرات دا پچھا ویسے محشر دے ݙینہہ۔ ایہے ترے سوال یاد رکھ، قبر دے وچ ایہے ترے سوال تھیوݨے ہن، ہیں توں بعد ٻیا کوئی سوال نہیں تھیوݨا۔ مبارک ہے ہوں امتی کوں جیڑھا حضور دی پہچان قبر دے وچ کر گھنسے۔ مبارک ہے ہوں شخص کوں جیڑھا صحیح طریقے اللہ تبارک و تعالیٰ دے سوال دا جواب فرشتیاں کوں رب دی توحید بیان کر تے ݙے ݙیسے۔ مبارک ہے ہوں شخص کوں جیڑھا اسلام دا پرچار کریسے قبر دے وچ۔ ول انعام کیا ملسے؟ فرشتے آکھیسن، مالک الملک مولا، اے تاں خوش قسمت بندہ ہے، تیکوں وی پہچان کریندے، تیݙے محبوب دی وی ادب رکھیندے، اسلام دی وی پہچان کیتی اس۔ مالک الملک مولا، ہیندا ہݨ انعام۔ اللہ پاک فرمیسے، جلدی کرو فرشتو، جنت دے وچوں بستر گھن ونڄو۔ جنت دے وچوں بستر ہوں امتی واسطے وچھایا ویسے، چاہے مرد ہوسے یا عورت، انعام ہکو جیہن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے وچ تے اللہ پاک دی بارگاہ دے وچ فرق کائنی۔ فرق بندہ کریندے، کمزور ہوندے، کمزور سوچ ہوندی ہے، لیکن او مہربان ہن، کریم النفس ہن، بڑے بڑے رحیم کریم ذات ہن۔ نبی سوہݨے دے غلامو، جنت دا بستر آ ویندے۔ اللہ پاک دی بارگاہ اچ فرشتے عرض کریندن، مالک الملک مولا، بستر پڄا ݙتے سے۔ رب تعالیٰ فرمائے، ہݨ قبر ایندی جے تک ہیندی نگاہ ونڄے فراخ کر ݙیو۔ او آکھیندن، مالک الملک مولا، ہیندا پتر ہا قبر دے اتے، بھرا ہانے، سارے رشتے دار خاص ہانے، تسلی نال قبر بݨی ڳئی ہے۔ رب تعالیٰ فرمیندے، انہیں اپݨی ہمت نال مکان بݨائے، اساں اپݨی رحمت نال بݨیسوں۔ جے تک ہیندی نگاہ ویندی ہے، زمین کوں حکم ملدے کہ ہٹ ونڄ۔ حضور فرمیندن، میݙے نوکر دی زمین فراخ کر ݙتی ویندی ہے۔ اتنا علاقہ ہونکوں مل ویندے کہ آب و ہوا اچھے طریقے ہونکوں لڳدی رہ ویندی ہے۔ ول اللہ پاک دے طرفوں تریجھا انعام ملدے کہ جنت دی کھڑکی ہیندے واسطے کھول ݙتی ونڄے۔ نبی سوہݨے دے غلامو، جیڑھے حضور دے عاشق ہوندن، جنت دی کھڑکی تے وی او راضی ہوندن، التجا کریندن، مولا، روضہ رسول دی طرف وی کوئی رستہ ہووے، تاکہ جب تک اساں مدینے دی زیارت نہ کروں تاں اساں تڑپ ویسوں، سکون کائنا ملسے۔ اتھاں جیڑھا ایصال ثواب ݙیندے سے، ختم توں بعد دعا کریسوں ہنیں واسطے، تہاں کھاؤسو، اساں کھاؤسوں، ٻئے دوست کھمسن، ہیندا نعم البدل حضور فرمیندن جنتی کھانیاں دے وچ تھیندے۔ ہیں دنیا تے جیڑھا ایصال ثواب تہاں کریسو، فروٹ گھنسو، کھانے گھنسو، جنتی کھانے مرݨ والے کوں پڄائے ویندن۔ حدیث شریف دے وچ حضرت جبریل امین علیہ الصلوٰۃ والسلام مکمل کلام دا ثواب ہک جنتی لباس دی شکل دے وچ مرݨ والے کوں آ تے پیش کریندن کہ تیݙے رشتے دار اڄ اتنا کلام پڑھیے نے، اللہ ہوں کلام پاک کوں جنت دے لباس دے وچ تبدیل کر ݙتے، اے ہݨ پاک ہن تے سکون نال ٻہہ ونڄ، سکون آرام کر۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب دے صدقے ہونکوں سکون وی ملسے، راحت وی ملسے۔ ملسے کہیں دے صدقے؟ آمنہ دے لال دے صدقے۔ نبی سوہݨے دے غلامو، حضور دا چہرہ یاد کرو، حضور دی زلف یاد کرو، حضور دا والضحیٰ والا چہرہ وے، واللیل والی زلف وے، جتھاں میݙا کریم آقا قدم رکھیندن، ہوں خطے کوں جنت بݨا ݙیندن، ہوں خطے کوں جنت دا ٹکڑا بݨا ݙیندن۔ ایمان ہووݨا چاہیدا ہے کہ صاحب ایمان دی قبر دے وچ حضور جلوہ گر تھیندن۔ جتھاں حضور جلوہ گر تھیندن، اتھاں اندھارے ختم تھی ویندن، روشنی ہی روشنی ہوندی ہے۔ دعا کرو اللہ رب العالمین میں ناچیز دے چند الفاظ اپݨی بارگاہ وچ قبول فرماوے، آپاں ساریاں کوں عمل دی توفیق عطا فرماوے۔ ہک نعت شریف اساݙے بھائی منیب صاحب پڑھسن، ہوں توں بعد ول ختم شریف پڑھسوں۔ اللہ۔ آؤ بھائی۔ سارے مل کے پڑھیں، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ شاہوں سے ملا ہے، نہ گداؤں سے ملا ہے، اللہ کا عرفان تیرے در سے ملا ہے۔ اور اوروں کو ملا ہے تو مقدر سے ملا ہے، ہم سب کو تو مقدر بھی آقا تیرے در سے ملا ہے۔ بولے صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار۔ اللہ پاک سب کو مدینے کی بات نصیب فرمائے۔ تو شاعر کیا لکھتا ہے کہ جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار نظر آئے۔ اور دکھ درد ماروں کو دکھ یاد نہیں رہتے، جب سامنے آنکھ کے، جب سامنے آنکھ کے غمخوار نظر آئے، جب مسجد نبوی کے مینار نظر آئے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو.